ڪهڙو هاڻي لهڪا ساڙي ساري اچڻي آهي مينا. اٺي به اٺ، ماڪوڙو ماسات. سو هاڻي تون چوندي جو آهين، لکاپتن ٿي پئي آهي ته اچي ڪو هوٽل ووٽل ۾ ڪمرو بڪ ڪري ها. هتي اچڻ مان ڇا فائدو؟ اهو ڪو گهاڙي گهٽ پئسا ڇا جي ٻئي هنڌ ڦوڪ ڪري ها. اما، مون سان ڀيڻ کان وڌيڪ رشتو اٿس ۽ جوان ڌيء کي وٺي هوٽلن ۾ رهڻ کان ته اسان وٽ تنهنجي منهنجي صلاح سان ڌيء لاء ور ڳولڻ ۾ هٿي ٿيندس ڪي؟ ها بابا ڌيء، توکي بلڊنگ جيڏو گهر مليو آهي، هاڻي جيڪي کپئي سو ويٺي ڪر. ماڻڪ ته سويل ويو اٿس وٺڻ. اما، هوائي جهاز ليٽ آهي.